گلیں چاروکاں، اوشتا چہ رند ما پدا حاضر انت۔ اوشتا چہ پیسر مئے گپ ءِ بنیاد ات کہ راجانی ہسٹوریکل میموریز، آہانی تاریخی یادداشت۔ گلیں چاروکاں، ہسٹوریکل میموریز اور اکیڈمک ریسرچ دو جدائیں چیز انت۔ ہسٹوریکل میموریز یک راجے وتی دعوی انت، یک کلیم انت۔ آہانی بن بیہ بابت ءَ، آہانی قدامت، یعنی چنچو قدیم انت، آہانی تاریخی دوست و دشمنانی بابت ءَ، آہانی دود و ربیدگانی بابت ءَ، آہانی راجی قانونانی بابت ءَ، آہانی کلچر بابت ءَ اور آہانی اسٹرگل فار سروائیول واسطہ آہاں کہ ہرچ کردے ادا کتگ، ہسٹوریکل میموریز ہما درستیں چیزانی احاطہ کنت۔ ءُ دراہیں چیز ہسٹوریکل میموریز توکا شامل باں۔ ہسٹوریکل میموریز ہر قوم واسطہ مقدس بنت اور ہما قوم ءُ راج ءِ یک قسم منتگیں چیز بنت اور آ وتی ہسٹوریکل میموریان سرا فخر محسوس کننت۔ اکیڈمک ریسرچ یک جدائیں چیزے۔ اکیڈمک ریسرچ مطابق یک قومے کہ وتی تاریخی دعواہاں کنت، ماہرین علم و زانت آہانی پٹ و پول کنت، آہانی تاریخی حیثیت باریگا یا آہانی ادبی رد و بنداں قائم کنگ ءِ کوشش کننت۔ آہاں یک سائنسی راہ و راہبندے دنت۔ ضروری نہ انت کہ یک قومے ءِ ہسٹوریکل میموریز اور آئی سرا بیتگیں اکیڈمک ریسرچ دوئیں یکیں گپا گوشنت۔ تصور بکنت کہ اگر مرچی یک مردمے در بیت، انچو در اتکگاں، ہومر ءِ لکھتگیں اوڈیسی یا ایلیڈ قدیم یونانی جنگانی آئی ہیروانی بابت انت۔ تاریخ دان آہانی بیان کتگیں بازیں قصہ و کہانیانی نفی کننت، بلے یونانی قوم آہاں یل نہ دنت، آہاں رد نہ کنت، بلکہ آہانی کرا مقدس حیثیت ءِ حامل انت۔ ہمے وڑا سندھ ءِ تہا اگر شاہ لطیف ءِ لکھتگیں قصہ اکیڈمک حوالہ ءَ ممکن غلط بہ بنت، بلے کس آہاں شاہ جو رسالو ءَ چہ ڈن نہ کشیت و چگل نہ دنت۔ اگر رامائن ءِ بازیں قصوانی سرا تاریخ دان تحقیق و تنقید کننت، بلے ضروری نہ انت کہ ہما قوم راج آہاں یل بدنت۔ پرچہ یک چیزے کہ انسان ءِ مارشتانی تہا آئی وجود ءِ یک حصہ ءِ جوڑ بیت۔ ہسٹوریکل میموریز ہر قوم ءِ وجود ءِ یک حصہ ءِ، آئی بنیاد انت، آئی بن ہشت انت۔ پمشکا باوجود کہ سائنٹیفک ریسرچانی، جدید تھیوریانی گا ہچ قوم وتی ہسٹوریکل میموریزاں یل نہ دنت۔ گلیں چاروکاں، دنیا ءِ ہر قوم ءِ وڑا بلوچ قوم ءِ ہم وتی ہسٹوریکل میموریز انت، آئی تاریخی یادداشت انت، آئی تاریخی میراث انت۔ آ میراثانی مطابقا آ وتی باریگا دعوی کنت، کلیم کنت کہ آ کئے انت، آ چہ کئیا چہ تعلق داری، آ چہ کدیگا چہ تعلق داری۔ آ وتی نسل ءِ، آ وتی زبان ءِ، آ وتی سرزمین ءِ کلیم ءَ کنت۔ چاہے تاریخی طور پر یا اکیڈمک طور پر آ ثابت کنگ بہ بی یا مہ بی۔ دنیا ءِ ہر قوم راج ءِ وڑا ہسٹوریکل میموریز بلوچ قوم ءَ ہم وتی چو ساہ ءَ سانڈتگ و سنبھالتگ انت۔ آ قدیم ءَ سینہ در سینہ داستانانی شکل ءَ موجود بیتگ انت۔ رندا آہاں شعر صورت اختیار کتگ، داستانانی شکل اختیار کتگ۔ آ داستانانی تہا آہاں وتی ماضی بیان کتگ، وتی مارشت بیان کتگ انت، وتی خواہش بیان کتگ انت و درستاں چہ زیادہ آہاں وتی قوم واسطہ اسٹینڈرڈ بیان کتگ انت۔ و ہرچ راج ءِ وڑا بلوچ قوم ہم وتی ہسٹوریکل میموریزاں وتی واسطہ مقدس سرپد بیت۔ گلیں چاروکاں، یاد بکن ات کہ دراہیں دنیا ءِ دراہیں راج و قومانی کرا آہانی اکیڈمک ریسرچ مقابلہ، سائنٹیفک ریسرچانی مقابلہ ءَ آہانی ہسٹوریکل میموریز ءِ زیادہ اہمیت انت۔ یاد بکن ات کہ دنیا ءِ دراہیں راج و قومانی کرا اکیڈمک ریسرچ ءِ مقابلہ ءَ آہانی ہسٹوریکل میموریز یا تاریخی یادداشتانی اہمیت زیادہ انت۔ اگر من مثال طور پر بگوشن، ہسٹوریکل میموریز چو مقدسیں کتابانی وڑا انت۔ چو توریت ءَ گا، چو زبور ءَ گا، چو انجیل ءَ گا، چو قرآن ءَ گا، قوم بحیثیت قوم آہانا مقدس سرپد بیت۔ اکیڈمک ریسرچ یک جدائیں چیزے۔ آ عالمانی واسطہ ایں، آ دانشورانی واسطہ ایں، آ زانتکارانی واسطہ ایں، آ تحقیق کنوکیں مردمانی واسطہ ایں، یونیورسٹی و کالجانی طالب علمانی واسطہ ایں۔ عام مردماں، عام مخلوق ءَ گوں اکیڈمک ریسرچاں کار نہ بیت۔ آہانی واسطہ اہمیت آہانی ہسٹوریکل میموریزانی انت۔ گلیں چاروکاں، ادا ما کائیں پدا ہما اصلی گپ نیمگا کہ نیٹو تھیوری یا آرین تھیوری یا سمیٹک تھیوری بلوچانی بن بیہ بابتا اکیڈمک ریسرچ انت۔ اے دنیا ءِ تاریخ داناں، زبان زانتاں، نسل داناں بلوچانی بنیاد باریگا وتی اویلیبل ریسورسزانی نتیجہ ءَ تحقیق کتگ، جہد و کوشش کتگ کہ آ بلوچ راج ءِ ہسٹوریکل میموریزاں یک سائنٹیفک بنیادے عطا بکننت۔ سائنٹیفک ریسرچ یا اکیڈمک ریسرچ ہسٹوریکل میموریزانی جاہ ءَ گپت نہ کنت۔ پمشکا ہسٹوریکل ماہرین، زبان زانت یا نسلانی ماہرین بلوچانی بارگا ہرچ بنیادی گپے بیان بکننت، اگر آ بلوچ ہسٹوریکل میموریز ءِ خلاف انت، بلوچ قوم آئی ءَ را قبول نہ کنت۔ گلیں چاروکاں، بیا ادا ما اے گپ ءِ سرا بحث کنیں کہ بلوچ راج، بلوچ ہسٹوریکل میموریز وتی بن بیہ باریگا چے گوشیت؟ بلوچ از قدیم ءَ موجودہ ایران ءِ سرحدانی توکا آباد انت۔ بلوچانی صدانی تہا قبائل صداں سالاں چہ معلومی دور ءَ گاں اودا آباد انت۔ ایران ءِ اکثریتی قوم وترا آریا گوشیت۔ بلے ایران تہا نندوکیں مردم صدانی سال انت کہ اودا نندوک انت۔ آ فارسی زبان ہم گپ کن۔ آ گوں فارساں سیاسی، معاشی و معاشرتی طور پر آئی ءِ دراہیں تعلقات قائم انت، بلے آ صدانی سال ءَ چہ اودے نندگ ءِ باوجود وترا ایرانی قوم ءِ، بزاں آرین قوم ءِ حصہ نہ لیکیت۔ آ وترا بلوچ گوشیت۔ بلوچ از زمانہ قدیم ءَ چہ افغانستان تہا آباد انت۔ افغانی قوم ہم بنیادی طور پر وترا آریا گوشنت۔ بلوچ چہ صدانی سال ءَ چہ افغانستان ءِ مخلوق گونا آئی سیاسی، معاشی و معاشرتی سیادی و وارسی است، بلے بلوچ وترا افغان قوم ءِ حصہ نہ لیکیت۔ بلوچ قوم صداں سال ءَ چہ سندھ تہا آباد انت۔ سندھ ءِ قدیمی قوم یا وترا قدیمی دراوڑ قوم لکھن یا وترا آریائی قوم اور آریانی مستریں قوم بزاں راجپوت وترا لکھن۔ بلوچ قوم باوجود اشی ءَ کہ آ سندھ ءَ چہ صدانی سال ءَ چہ نندوک انت، آ سندھی زبان ءَ گپ کن، سندھ باز علاقہاں تہا سندھی ثقافت توکا مرج بیتگ۔ لیکن آ اے صدانی سال ءِ سفر طے کنگ، ہور نندگ، ہور معاش و سیاست و دگہ چیزانی ہور بیگ باوجود آ وتارا سندھی قوم ءِ حصہ نہ لیکیت۔ بلوچ صدانی سال ءَ چہ پنجاب ءَ آباد انت۔ آ سرائیکی گپ کنت، آ پنجابی گپ کنت، پنجابی کلچر ءَ باز علاقہاں تہا آئی ءَ اڈاپٹ کتگ۔ لیکن آ وتارا پنجابی قوم ءِ حصہ نہ لیکیت۔ پنجاب ءِ قدیم قوم یا دراوڑ انت یا آریا انت۔ ہمے وڑا بلوچ ہندوستان تہا آباد انت۔ مرچی اودا بلوچی گپ نہ جننت۔ بلوچی ثقافت بھی شاید آیاں شمشتگ۔ بلے آ وتارا ہندوستانی قوم ءِ حصہ نہ لیکنت۔ آ وتارا آریا نہ گوشنت۔ ہمے وڑا بلوچ قوم کہ بلوچستان تہا آباد انت، آ ہم وتارا نہ ہندوستانی قوم ءِ حصہ لیکیت، نہ افغانی قوم ءِ حصہ لیکیت اور نہ وتارا ایرانی قوم ءِ حصہ لیکیت۔ بزاں آ وتارا نہ تاریخی شعور مطابق نہ وتارا آریا لیکیت، نہ وتارا دراوڑ لیکیت، بلکہ آ وتارا سامی لیکیت۔ آ وتی رشتہ ءَ گوں مڈل ایسٹ ءَ جوڑ کنت۔ یا وتارا بابل و نینوا ءِ قوم ءِ راج ءِ حصہ ءَ گوشیت، یا گوشیت من چہ یمن ءَ چہ اتکگاں، یا گوشیت کہ من چہ شام ءَ چہ ہجرت کتگ۔ پورائیں بلوچ ہسٹری، بلوچ تاریخ، بلوچ ءِ قدیم شعر، بلوچانی شجرا اے گپ ءِ سرا انسسٹ کننت، اصرار کننت کہ آ سامی انت۔ گلیں چاروکاں، ادا ما زیریں یک بریکے، بریک ءَ چہ رند ما گپ ءَ دیما بریں۔